حکومت ہائے ہائے عمران حکومت ہائے ہائے ظالم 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 حکومت ہائے ہائے عمران حکومت ہائے ہائے عمران حکومت ہائے ہائے ظالم حکومت ہائے ہائے ظالم حکومت ہائے ہائے پٹرول مہنگا ہائے ہائے ڈیزل میں پورے غریب عوام خود کشیاں کر رہی ہے یہ سارا قتل جو ہے عمران خان کے گردن پہ جائے گا غریب عوام کو اگر تم کچھ نہیں دے سکتے تو کمرنے سے ایک مرتبہ مر جائیں تم نے وعدہ کیا تھا تمہیں گھر دیں گے پیٹرول مافیا ہائے ہائے پیٹرول مافیا ہائے ہائے عمران حکومت ہائے ہائے عمران حکومت ہائے ہائے عمران حکومت ہائے ہائے پیٹرول مافیا ہائے ہائے پیٹرول مافیا ہائے ہائے پیٹرول مافیا ہائے ہائے عمران حکومت ہائے ہائے عمران حکومت ہائے ہائے عمران حکومت پیٹرول مہنگا ہائے ہائے پیٹرول مہنگا ہائے